سواء كبير جيس كم حوونا مليون لمهر مالتيو تماري تلات يوم سدراي زوجته لهم ميلو إزارة نيرلومن فاميلنا تخطط غير كنا بسنحهم مالتيو إرترا نزرب أبي حمد عصفها من الشوالا قدما منستر أبي حمد أبايته وكل تزبط قريبا مزاسمه ومدارة إرترا بوغن منستر زينة تاقر بلا من الشوالا أم الله شنود معاصرات إرترا بزمل كسا مجلس بينيام جرماي لهم استخايدة وددر قداماي بموسى عوت ماي قداماي مدرخ كوين اللو مالتيو كم زفلت بينيام جرماي نايم اللي سكال كده أنا فريسكم تجارو نروح تبارا لكم كم يجركم كل تشيء زي شتى حاجة خفرة ناي دبرت أنت أنا قد لي جامع مخدن محاشون يروح كفت أديداس تخدم بزاوية اللي زي كنا يموت كاي شو يتمر عنده ولا مسمى المخاني فلتني مس حدا أديداس جامع زجبرة ودي شرجرمني أنت تنان زجورة زي كاي قالن ولا تنان زجورة بقى نحكم سيد شرجبر أنا تمر عقول حد عند كل نصر ولا فيليبوس ينكرين بقص ينكر كويس بقص ያውቃሉ ትግራይ ተፈጸመው ወንጀል በደንብ አድርጎ ያውቃሉ አንዳንዱ አክሰፕት ያደርጉታል ግን ያውቃሉ سلام كرة تخططلتي كما يمسيكم لمون كم تلمود استفلالي واناوي حدشتي حبريتاتي زلخم قريب لخو نتابع ما حدش زغوكم سا سبسكرايب بمقوار بيتسا مخوانكم برقصانيا خونو كل عراد ما أهواتي كم لمود لايك بمقوار نتعملونا نجمر عملالهم مدمنا خمتافل مازراهم لومي بينيام قرماي بتعبي دزل حبريتاي بسيهنا زلو قدامي درجة هيزو عالو مالتيو نسو عملالو ما انت مدمنا عبي تخايدو تاي مسلني رزول بسفيو خرينا خمقون ميلي هاونا بطعمي عبزهزن أخناتات يزركب أحواتو خم تسوق عب تجرايو تزاريو زلو تجراوي خم زخانوني واستفلالو حبريتات زوت وزلو مالتيو دينون مسيا بزعو استزاروتوز في التفلالو مشتراتي أكالي هذا بزعوا صدرو خمون ما سون تجراوي مخانو ياندا تزاربتنا خم تفل ما زرع خمو مالتيو نسو عملنا ما أنت مرنا تايو زفتر زلو زل بسفيو عملنا ما أنت مرنا خرينا خمو لومي أبي أحمد عب بيت مخري إن إثيوبيا تزغورو تزاربو كله سمينا نيرنا لو مدما منغستي إريتريا نو ملسيبوم علو نسوون عملنا ما أنت مرنا تايوم إلهم تايانت ملسيبوم موزل بسفيو خرينا عملنا ما أنت مرنا نزيو من خالقوتنا ستالين ون مسفيك جنرال فيليبوس تايانت زرب كم زنورهم بزعوازهم عب تجري سقطلو سبات ون استفلالو زوت ومشترات علو نسوم يزلكم قريب لخونا تاميديا حدش زخونكم سبسكرايب بنقوار بيت سمخوانكم አይትረሱ አዋቴ ከምዚኦም ዝኣመሰሉ ዝተፈላለዩ ፖለቲካዊ ጉዳያትን ከምኡ መዘናግ ምስልታት ሸዊት እውን ኣነ ኣይተመርዓኹን እያ ትሰሊ ዘላ ንሱ እውን ሂዘልኩም ቀሪብ ኣለኹ ሓድሽ ዝኾንኩም ሰብስክራይብ ምግባር ቤተሰብ ምዃንኩም ኣይትረሱ ኩላና ድማ ላይክ ምግባር ነታ ምድና ንጀምር እስከ ከመጀመር ኮነና ድማ ናይ ቢንያም ግርማይ ሎሚ እዚ ብስራት ይዝናበፅዩ ዘሎ ነሽነሽዩ ናቱ ምስሊ ድማ እስከ ተኸታቲና ንመለስ ኣዋተይ ላይክ እናገበርኩም بينيام جرماي لهم استخايدة وددر قداماي بموسى عوت ماي قداماي مدرخ كوين اللو مالتيو كم زفلت بينيام جرماي محجي مسانتو خوينو فلي عوتاتيو امزجيبو عبي عوتاتي امزجيبو كساب ابتردي فرانس كالوت صلمتي تعوتمو زي فولتو بتعمي صبق عوتات تاريخاوي فصاميتاتيو اكايدو مالتيو قرب كاب عوتات رحيقو بمصنع لومي قداماي وصيلو مالتيو ازنا لومو فري زغبرو دما مس حداش غانتو ان كوينو ناي مجمريا عوتو زمزغبو مخانيو غانتو بينيام كتغز اونكلاميكم تسفا غيرا عبيت عوتات كم زمصالا فريقيا غزياتو نوخا افتا مجمريا استوادر وددر قداماي بموصا نتاغانتا كم زي حفران مستاغانتا خوينو عبيت عوتات كفصم مخانون اريوا مالتيو بتعمي دسبريو 2026 بينان جرماي كابزن دعلي كالا عوتات زمزغبلا عوت عمت كتكون سنايت ميتنا انغلصلو لايك ايترسعو ايسالنا يقن يلي እንኳ ደስ ወልኩም እንኳ ደስ ወልና በጣም ደስ ወል እዩ እስከ መቅጻል ማሎ ሚሸላ ሁሉኩም ከምታ after ምስሊ ትሪዋ ዘለኹም ፊልም ከማኹኑ ብፍላይ ደቃንስትዮ ከሙ ክትኾና አለክን እዩ ዝል እስከ ዘለኩም ሪቶ ሐሳብኩም ጻፉና አወዳቱን ዘለኩም ስኹም ተሰማማዩኹም ኢላ ተስፋ ይገብር ስምና ኤርትራና ፊልማ ማለት ተዳን ክንዴ ደቅንስትዮ ስል ባዕለን ካይተሰክፋ ሰይዳንሎ ምጥረን ገለ ነፍሰን ተዳን ገንዘብ ካይ ተኸፈላው ካይ በመስተር ጋር ይዝግበራ በዚህ ሰቴን ተዳን ይግበራ በዓል ፊልማ ግን ተዳን ነታ ምጥረን ከባ ገንዘብ ይከፈለኒ ዲሽን ተታይ ገባራ ገንዘብ ይከፈለኒ ዝብላ ተዳን
زي خبرة زلو حمش سو 4 ساعات قرمن جنزة كايتها تيلن تجيرن تسكفن نبي خلا دكنسيو إترام اسمناها كلهم إترام سفلتوا نبي تخيل نبي سعد تخيل إترام كلهم شماس للفلتوا القان سيتي إترام تلنا ده حرك نبي تخيل نبي تسلم تخيل يا إترام بحر فلتوا ناتكا بحر تفلت هونك بعد في ما خنا خبرنا كلنا كوين كنبلن كلنا كل السماء يكون عجبنا يجبني እስከ መቕፀል ድማ ህዋተይ ታፍቲ ምስሊ ትሪእዋ ዘለኹም መርዓ ሎሚ ንብዙሕ ሰባት ኣዘራርቢያ ኣላ ንምንታይ ብኸመይ ከምዚ መዘራርብቲ ኮይና መርዓዊ ብዝገበሮ ጫማ እዩ ነይሩ ማለት እዩ እዚ መርዓ ድማ ናይ ሸዊት እዩ እንዳተባሃለ ነይሩ ሸዊት እውን መልሲ ሂባ ኣላ እስከቲ ዝበሃል ዘሎ ኩሉ ተኸታቲና ንመለስ ዘለኩም ሪቱ ሓሳብኩም ብናፅነት ኣቦታኹምን ፃፉልና ህዋተይ ተሞርዒ ለና ጎሃኹስ 2026 ክፍለ ዘመን ከመይ ጌርኩም አንተ መለስ እኮ እንታይ ብል ነይሩ ተባራበሩ ነቑ ተጋሩ ነቑ ይልና ናይ መለስ ቃል ኪዳን አፍሪስኩም ተጋሩ ነቑ ተባራበሩ ይልኩም ከመይ ጌርኩም 2026 ሓጃ ሓፍራ ናይ ደብረ ፅንታ ናይ ገድሊ ጫማ ምኽዳን መሓሾ ነይሩ ካብቲ ኣዲዳስ ዝኽደለ እግዚአብሔር እዚ ኮነ ይሞት ሞትካይ ወይ ድሓራነ ደግሞ ብሓፂሩ ኤርትራዊ መሲልኒ ነይሩ ንወሬ ክትዕመልና ኢልና ተራና ደግሞ ድጋዳደ ደግሞ ወሓጤን ተበልኳቱ ጎስሞ ከም ተጋሩ ገንፊሎም ወፅዮም እትወዲ ነው አሉ መለስ ዜናዊ ድመስል አፍንጮ ከምዚ ድበለይ ዛናት ያፍንጫ ለካስ ተጻናናዕኩ ኮናቱሬ እግዚአብሔር አፍንጫ ሓጻሪያ ቻይና ክትመስል ፊሊፒን ክትመስል እንዳበሉ መከራታው ልዕኒ ነበርኩ አፍንጫ ሕጂ ነዚ ናይ ሸዊት ሰብኣይ መስራቁ ተጻናንዒ በቀደሙ ኮንፊሰሪ ማዓት ኢንጂነሩ ግን ካብ ዛናት ዝገደደት አፍንጫ መስራቁ ተጻናንዒ እመራይ ዝበል አንተ አላም ሰለታ አፍንጫ ያብላን ናይ መለስ ዜናዊ ትመስል አፍንጫ አይደላቱ ክትሓጽር ናይ ሂቤት መስል አፍንጫ በዛ ላይ ደሞስ ሞራሉ ከጻናና አይላዲ አይደኖን ምንታዩ ትኩረት ከወሃባ ዳይ ላፍታ ፍንጮ አትስዑ ሸዊት ግደፍባ አፍንጫ አቤ ተጀሚራ አፍንጫ መስዓን አፍንጫ እንደ ብሉ ገጥምና ያለና ሸዊት አይማዓረይ ጸገም የቡሉን አፍንጫ ዳለው ወሰዳ ከመገር ከተስዕሚየ የቡሉና አፍንጫ ስለደ የቡሉ ይኺ እሱ ተገጥምኪ ካነ ገጥመየ እንደስ ጀመራና አቂዛራ አዝ እግዚአብሔር ድፈጠራ አፍንጫ ናይ ባዕላይ ሓጽር ሒዘ ከመይ ላምናቱ አፍንጫ ፍቂት ክብል አፍ ሒዘ ነይረኮ ዋነት ለከማለሁ እታና አፍንጫ አብቅድ ባብላ ሪአያ አስተውዒለለ አይኔ ርጉማቴን ብለኩም አለሁ ገዲፈያ አይኔ ረናይ ተፈጥሮ አይለ ጉዳ አፍንጫ ዳንት ትረፈኒና አይን ተወክል ነገር አይልስ ለቀቃ ቢለያ አይኔ ረ ግን ተራሁስ ساعات من دمي فلعني አፍንጫ መስዓሞተስ እንደ ታጻናኑ አዳዳ አላ ከመይ ከማይ ዳ እዚ አስንታይ ዳ አይል ሸዊት ተመሪ አንዳ ወሉ መስማር ምዃነ ይፈልጥኒ ምስ ሓደ አዲዳስ ጫማ ዝገበረ ወዲ ሸርጌሮምኒ አንተ ተናን ዝገብሮ እዚ ካኢ ገለን ብሎ ተናን ዝገብሮ በቃ ንሓቀም ሲሉ ሸርገበር አነ ተመርዓኹን ሓደ ዓይነት ቁኖ ስለ ተቆነናስ ተመርዒ ማለት ድዩ ከመይ ከም ትኽእሉሉ ጋይስ من يتسمع وتنس بحذهم تجار تمرعم كلا سمعي كونغرا خبل أنتم تبركوس جراشة وديا قال يبحل اللي أنا تحسبكم أمرعو أديداس أما زقبر كم يجري مرعو أمرعو أديداس زقبركم مرعنا جايز اسكر عيني مرعات كنت هنصبحيتو أقول أبغون هانيمون برنامج محله مالتي بلان محله سواء أنا تمرعهم مرعي جنايو بعد أديداس أما أنا مرعها أديداس يجبرني قرب تمهارو ኣብቲ ምስሊ ዝነበረት ብዝኾነ ባዕላያት መስል ዝኾነ ዘለኩም ሓሳብኩም ሬቶኩም እንዳጻፍኩም ላይክ ሼር ሰብስክራይብ ውን ነታ ሚድያ እንዳጎርኩም ኣህዋተይ ብምቕጻል ድማ ሎሚ መንግስቲ ኤሪትሪያ ንዓብይ ኣሕመድ ከም ታፈርማ ዝገለጽናዮ ሎሚ ብዛዕባ ኣብቲ ተዛረቦም ዝሃቦ ምላሽ እስከ ተኸታቲልና ንመለስ ኣህዋተይ ኤርትራ ንዘረባ አብይ አሕመድ ዓጽፋ ምላሽ ባላ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ አባይ ተወከልተ ህዝብ ቀሪባ ምዛስማው መደረ ኤርትራ በወገን ሚኒስትር ዜና ታገራ ቢላ ምላሽ ባላ አምላሽው ድማ ሰራዊት ኤርትራ በዘምልከስ መግለጺ ካብ ሓቂ ዝረሓቀን አጀንዳ ኩናትን መምኽኔታን ተጠቅሙል በመባል በትርኢት ተቃይሞም ሚኒስትር ማሕበራዊ መራኸብታት ገጹ ኣብዛሃበ መግለጺ ሕዚ በመንግስቲ ኢትዮጵያ ዝቀረበ ክስነ ተቅድም ሕዚ ዝሃቦ ወቅዓዊ መርገዚ ዝጻረር ምዃኑ ኣመላኪቱ ኣይተ የማነ ገብረ መስቀል መራሕቲ ብልጽግና ላዕለዎት ወታደራትን መኮንናትን ኢትዮጵያ ኣብ እዋን ኩናትን ሰሜንን ድሕሪኡ ንሰራዊት ኤርትራ ነዊሕ እዋን ንሰራዊት ኤርትራ ዝለዓለ ምስጋና እናቕረቡን መዳልያታት ክብሪ መንግስቲ ክሽልሙን ከም ፀንሑ ገሊጹ እዩ ይኹን እምበር ትሕዚ ዝካየድ ዘሎ ክሲ ነዚ ታሪኻዊ ሓቂ ዝኸደን ኣረኣያ ህዝቢ ንጥምዛዝ ዝዓለመ ምዃኑ ገሊፆም እዮም
ሚኒስትር ወሲቁ ድማ ሕዚ ዝካየድ ዘሎ ክሲ ኣብ ልዕሊ ኤርትራ ጉዳይ ኣፍለገ ባሕሪ ሰመር ከተል ወታደራዊ ኣጀንዳ ንምሙቻይን ንምምኽናይን ተዳለወ ምዃኑ ገልፂ እዩ። ቀዳማይ ሚኒስትር መደሩ ንጎላን ከም ኣብነት ምጥቃሙ ኣብ ልዕሊ ኤርትራ ዘለዎ ዘይሕጋዊ ድሌት ኩናት ንጹር ዘርኢ እዩ ድማ ኢሉ። ይኹን በረቶም ቀዳማይ ሚኒስትር ሰራዊት ኤርትራ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝፈፀሞ ጋፍታት ተዛርቦ ዘይከሓድ ሓቂ እዩ። እስከ መቕጻል ድማ ሙኒካ ሀዊት ብዛዕባ መራሕቲ ትግራይ እትዝብሎ ዘላ ድማ እስከ ተኸታትና ንመለስ ኣሕዋተይ ዘለኩም ሓሳብ ሪኢኹም እንዳጻፍኩም ሓለፍቲ ተጋሩሲ እዚኦም እንኳዕ እዚኦም ኣቦታትና ኣይኮኑ ዳጋል መርከብ ንፍርቆም ሻዕብያ ስጊዳቶም ንፍርቆም ዶክተር ኣብይ ስጊድዎም እንታይ ዘቐና ኣለኩም ዳተጋሩዳ ቁዕንቲ እንታይ ታሪክ ዘለኩም ይተጋሩ ሰጊድኩም ለሓስሓስትሉ ምሳና ለሓስሓስትሉ ኣለኹም ምስ ኦሮሞ ካለ ሓስሓስትሉ ኣሎ እንታይ ዘቐና ኣለኩም ዳኸባኹም እምበርታይ ዘቐና ኣለኩም ዳኸባኹም ዘድሕነ ወድሰብ ተኣኒ ሚዘረብል ኮይንኩም ክዛረብክን ከም ዝረብሓን ሚዘረብል ኮይንኩም ኣድራሻኹም ጠፊእኩም እስኹም ኣድራሻኹም ጠፊእኩም ሓለፍትኹም ኣድራሽኦም ጠፊእዎም ገሊኦም ኣባና ተንበርኪኾም ገሊኦም ኣብ ዶክተር ኣብይ ተንበርኪኾም ዋ ኮሎኔልኩም ካቱ ትረኣናዮ ኮሎኔል ኣፍ መቡእ መስል በቃ ኣፉን ጎለመን ደሃጓጎፈ እንታይ ዘቐና ኣለኩም ብኣኹም ዳንታ ክንቀንእ ሕጂ ለዛዳ ብኣኽ ዳንታይ ክንቀንእ እስኽ ዳኣኒ ንሕና ተጓሩ ኢና ትግራይ ሃገር ትብል ነርኪ ኣቦታትኩም ዝጠለሙ ሕጂ ምስ ኦሮሞ ልሕስሓስ ትብልለኺ ብጅኹም ኢትዮጵያውያን ጉበርና ትብልለኺ እንታይ ዘቐና ኣለኩም ዳእስኹም ኣብ ውጉዛትኩም ካብ ኣዲስ ኣበባ ፈሪሕኩም እዮም ኳ ትነብሩ ዋ እቲ ኤርትራዊ እኳ ከብር ካባኹም ኣብቲ ኣዲስ ኣበባ ማዓረ እንታይ ክንቀኑ ዳባኹም ህዝብኩም ብጥሜት ተኸስቲሩ ሕንፃት ኤርትራዊ ሓጊዙ ሰብ ዝገበረኩም ህዝብኩም ጠሚኸሉ ዳኣሞ ንስኹም ዳምሳዕሳዕኩም ዳኣሞ ብስወነ እስከ መቕጻል ድማ ኣሕዋተይ ሎሚ ስታሊን ብዛዕባ ጀነራል ፊሊጶስ ተዛረቦ እስከ ተኸታቲና ንመለስ ብተራኺብና እንዳሃለና ብዛዕባ ኣብ ትግራይ ዝተፈፀመ ግፍዒ መን ይፈፂሞ ትዝበለኒ ፊሊጶስ ኢሉ ድማ ዝተዛረቦ ናይ ስታሊን እስከ ተኸታቲና ንመለስ ዘለኩም ሬቶ ሓሳብኩም ድማ ብናጽነት ኣብ ቦታ ኮመንት ጻፉና ለታ ሚድያ ውል ላይክ ሼር ሰብስክራይብ ምግባርኩም እርግጠኛ ሁኑ ኣሕዋተይ አንድ ቪዲዮቹን ጀነራል ፊሊጶስ የነገረኝ ባለፈው አስመራ በሄድኩበት አምና ማለት ነው በሄድኩበት መነገር ስላለበት ነው ያው እነሱ የሚያምኑት ማምኑት ነገር አለ እኔም ነግራቸዋለሁ ያውቃሉ ገሌ ምን ዝም ሁሉም ጋር ይሄን ይፈጽማቸዋል በግልጽ የነገርኳቸው በግልጽ ያውቃሉ የትግራይ ውስጥ የተፈጸመው ወንጀል በደንብ አድርገው ያውቃሉ አንዳንዱ አክሰፕት ያደርጉታል ግን ያውቃሉ የጀነራል ፊሊጶስና የአበባው ጉዳይ ልንገራችሁ አበባው ታደሰ የመጀመሪያ ወረራ ትግራይ በሚወረርበት ጊዜ በዚህ እኛ ማንም ሻዕቢያ አልገባም በሚባልበት የመጀመሪያ ወረራ ጊዜ ማለት ነው በሚባልበት ጊዜ ጀነራል ፊሊጶስ አባታችን ነው የተባሉት የጀነራል ፊሊጶስ በሸራሮ በአዳ ሀገራዊ ነው የመጡት አበባው ጋር ማለት ነው አበባው ወደ ከኤርትራ ከፊሊጶስ ጋር ነበር አበባውና ፊሊጶስ በአንድ ግንባር ነበሩ እና ሲመጡ የነገረኝ ምን ማለት የህዝብ ኢንቴንሽን ህዝብ የመጉዳት ኢንቴንሽን መጨረሻ ላይ የተለያዩ ስህተቶች ተሰርቷል ወጭ እንደሱ ያውቃሉ እንደተሰራ ያውቃሉ የተሰራው ትግራይ ውስጥ ስህተት ተሰራ ማለት ተሰራ ያውቃሉ ለዛም በየቦታው የዚህ አዛኝ ሁሉም ሄደው ዘብጥያ አስገብቷቸዋል እኔ ያውቃለሁ ይሄ ዘብጥያ አዳ ሀገራ ያለኝ ጀነራል ፊሊጶስ ምንም ችግር የለውም ሚዲያ ነው የነገረኝ ነው ምንም ነገር የሚደበቅ ስላልሆነ ነው የነገረኝ ጀነራል ፊሊጶስ አዳ ሀገራይ እኔና እሱ ባንዱ እዝ ነው ሰራዊቱ ሄዳል እኛ ከኋላ አዛዦች ከኋላ ነው የሚከተሉትና ስንሄድ ሰራዊቱ አልፎ ሄዷል አዳ ሀገራይ አልፎ ሄዷል ወደፊት ሄዷል በዚህ በኩል በአንድ በኩል ኤርትራ ነው በአንድ በኩል ኢትዮጵያ ነው ያለው አስፋልቱን ለይቶ በዚህ በኩል አንደኛው አንድ በዚህ በኩል አንደኛው ነው ያለው በዛው እዛ ውስጥ የነበረው የቲዲኤፍ ሰዎች ያውቃሉ የአካባቢ ህብረተሰቡ ይሄ በሳተላይት ሲከታተል ያውቃሉ በዚህ በኩል ከአስፋልት ወደ ቀኝ ከአስፋልት ወደዚህ የትኛው ስራ እንደነበር ያውቃሉ እና ከተማ ውስጥ አዳ ሀገራይ ከተማ ውስጥ የ13 አመት በግምት አስፋልት ላይ ተገሎ አገኘሁት አለ የ13 አመት የመጀመሪያ ያየሁት እንደዛ ነው ያለ የመጀመሪያ ሰው ታዳጊ ነው 13 አመት ምናምን ይሆናል አባው እየጠራሁት አባው ታደሰን ቆርጣችሁ ላኩለት ወይ ይሄ እንደዚህ ስትታማ ነበር በሉት አባው ምንድነው የሚሆነው ይሄ ታጣቂ ነው ይሄ ጁንታ ማን ነው ይሄ ሊገለው የሚችለው ይሄ ታዳጊ ህፃን ልጅ አይደል ስለው አለ አባው ይሄ ነው አንቁም ነገሩ ያባው ጉዳይ ባክ ንዴቱ ስላለ ሰራዊት እኮ ንዴቱ ስላለ እኮ ነው
እንዴት እኮ ሰሜን ተረካ ሰሜን ስታረዱ ሰሜን ተረፈርን ተከዳን የሚለው ስሜቱ ስላለኩ መለየት አልቻለም ዝም ብሎ ሁሉንም እየመታ ነው መለየት አልቻለም ታጣቂና ታጣቂ ያልሆነ መለየት አልቻለም ንዴቱ እኮ መቆጣጠር ያቃተው ነው ብሎ ጀስቲፋይ አረጋለት ይሄ በፍጹም እንዳታደርጉት ቢስ ነግረው ከዛ አሳል መልእክቱን አሳላለፍ ቢስ ነግረው ከዛ በኋላ ሄደን ገፍተን ወደ ከሰዓት አካባቢ ተመለሰ ወደዛ ላይ ለማደር ይመስለኛል ተመለሱ ስሜት ሌላ ወድቆ አገኘታል እስከ መቅጸል ማህዋተይ ዲኑ ሀፍትና ብዛባ ሚሊን ከመውን ድማ ሚኪ ዝነበራ ያተዛርብ ዘላ ብፍላይ ብዛባ ሚሊ ሃውና ድማ ሎሚ ዘለዎ ኩነታት ያተዛርብ ዘላ እስከ ዘለኩም ሪቶ ሐሳብኩም እንዳ ጻፉ ማህዋተይ እስከ መውዳታ ታምስል ድማ ተከታተሉ ጸኒልኩም ስመዋ ካብ ሓውና ሚሊን ማህር ማለት እዩ ትማሪ ጸለተዮም ስድራይ ዝቆቱል የሚሉ ይዛረብ ነይሩሎም ግን ፋሚሊነቱ ካብ ትግራይ ኮይኖም ጸኒሖም ማለት እዩ ሶ من حاول تدرها مركب طعمي حوسنيا طعمي بقى دسيلني حاجه نبغانا هيك كده اخذ لنا ويس نبغانا متي اخذ لنا اي دون نو كتبي باي ذا واي سلام سامد له انا دنايت حفتقمه بانلو ما انت خان اشتيك زرمت زلكم نسخه نيزني هواهو مالتيو مجمرة مس ميكي أنا ولا حدا نجار يبلين نعي حويو ولو أنت زلوني كم استمر زبالقوا حزب تجري نعي حويو حزب تجري حزبيو سب مسكال نبكالون تواسبن تزامدن تولدن الله مالتيو حجون يدقم زروا أي زارمني حزب تجري نعي حويو حزب تجري حزبيو عشان كل حجي سلام سنتهم كانوا وجن كنات أنت زخون كمان politica is gets under politica خال نجاريو إنن حزب خاء حزبيو حزبن politica حادي أي قانون سجن أي قانون تنتبي كم نقولنا زرعنا يوم وكم نقولنا نريا من لحونا صدراي باللين صدراي سوات يوم أنا زي صدراي عبي صدراي فلتني يزبل كم خاء كم استعمال وقت مال زرعنا يوم نبتقرأ كيت كي يحفر كنا أواريد كنا دك عد غير تراوين كلنا سنة تقرأ كيت كيلو تزاري بمالتيو أبسع زجر مكة وإنتي دت حساس بكان نجرجن كلمي حمشرة أخون بس تيكتب كزيتن كسائسة نميل عبايو تقرأ تقينا تانيها بحافي شوسي صدرو كاب تقرأ كينا تانيها مالتيو السبزو ولا خب يرترات تولدوا عبيهون جن زر نايت تقرأ تانيها مالتيو I don't know تمال دزاربو زنبرن لوم دزاربو زلون كا أقاتي مزولون جن كمي يكون له رأيو فاميلي كم خا عن تجري شكر مقالة شكر له كدرفن كسر سنيه أب لايف مالتي فاميلي تأخذ بالله طبعا جزء فتر نجار عين فلتنا هنا ولا 5% ولا 100% أيبل عادي كنز % ولا أيبل كن حزب تجرين حزب إيرتران تراعيليو تفاريو سجاكيري تواليدي مالتي احنا خاوم حواس لنا ساتم كمان حواس له مالتي أنا يكون نسخي لو ما ينفلت نخون صباح جن كم زنا ميل حونا كاب حزب تجري حدث درا كلنا سلازغل بزعبة حزب تجري بزعبة خال نجارات حماق كبافنا عينوت إننا حماق عين زارب كم حوونا ميلين المهر مالتيو تماري تلات يوم سدراي زوقتو لهم ميلو إزارة نيرو لهم فاميلنا تخاب تجري كنا متسانيهم مالتيو سو من حاول سدراها مركب كاب طعمي حوسنيا طعمي بقى دسيلني حاجة نبغانا هيك كده خاطب لنا ويس نبغانا متي خاطب لنا I don't know كتبي by the way and then قالت يا خسارة دليل اللي هو بزعبة مونيكا and then أبافي and then جوجو مالتي جوجو أنا بزعبة كانت تزاريبة أبدرجة هاي ورد أبنات كدرجة تحد درجة ورد كأنا أيدلني مالتيو مونيكا أنا يخبرك يفتوك زخولو بزعبة أنا حبرة سب بزعبة هيمانوت بزعبة هجر بزعبة قلب بلوتيكا تنا تزاربكي حبرة ساعات ناس عرفكي I don't know زخوني لنا تزاربنا إن فلتنا نورسب عقلي قبر عقلي ممكن تنقع خلها ما تحزي قبل مالتيو أبسع زخانة مونيكا يفتوكني يخبركني مالتيو
زغلو كمزيا نابلك نبعلخ ولا وسب ناديبكي حنت معلت وانتكون مليسلكم تزاربك أي فلتني مالتيو سلازم انت خوانا سخي عباينا يقنص معنا أدينا يقي كمزي تقبرها لكي كتمعدنا كتقنحنا يبايني زلك مر أبلاتنا درجة وريدكي مزدق عسران حامشون إسلا 4 كتتهلالك وين كتزارب وين كتمالالس الشيم زحفر نقاري مالتيو انت خوانا خو ما يتقبري تزيو كوين جن ريخا خمسي راها سمعك خمسي سمع خاتم بالون إس كبرتيو هنا كبرتيو سلازي يفتوك يخبرك سكبت بكبر خدمة أخو خدن أكبري أي تمتني أي تتنكفني نايسي أي تتنكفني أنا نفسي كوين نسدراي زخون نفسي ما حد يرس دراي ما حد يرس غير عن السبي أوكي عندنا فيها كلام استود حدار كلام استود فقري بتاع سيت ودي نبردو الله دوغله زي كلام تعطيو ابسع الزار بالحاله انا قريب لين يخبرك كان عخاون عندن يفتوكاي زخونه نجا بزعبا شم كاسكاب تريت العيله دي تزارب من بزعبا شم يالالكا اي تزارب تخونه كم زغلو صنح خصاتكم عبيتيهم ارايا انا عليكم كتكون نازل باكم كم زي تقبروا زي مدكاي ازي ايقبرون لكم كتكون حنان كتردونا نزق باكم دامبر كم بعد رسح زخونه جوجو سواتيتهم كم بعد مونيكا سواتيتهم كتعرفوا حزبي كتجاجو ግን isn't good باي كونن ስለዚህ ለዚህ አያት መስና ይሉ ማዕረፍ ደምጣትኒ አሬት መርአያና የህብረተሰብና ሆኖ አበይት ይኹም ኮምኻ እንቁዑይ ማለት እዩ ማማጉዒ ክንደ ግዜ ክትዛረብ ሰሚዕኪ ስምክን ሰምባዕልኽን አልዕለ አይፈልጥኒ ኣነ حساب جنزب بلعتو تبلني حساب قلت تبلني أنا زبل أخو جنزب أيفلتون زبل أخو جنزب بلين زبل أخو خا واحد جنزب تبحلي بلين عندن سسنايو زي أخو بالليل متى حزب تجري دقيمة حزب يقوم حواتنا فورن سنيت الزغير يوردلنا سسناي نحوم لافيو إني كان بالحونا نمهر ماما قعوي مونيكا بابا أفي خا قرأيا نايز حزب دا أخو نمبر نز حزبي دون أي تكبروا نز حزب زي جاج أي تكبروا جيجا ساعتكم عبيت نايز تتقن السوشيال ميديا so سسناي فاميلي بزي حبوتاتكم سوات بتقراي بزي خاص دراهم بإرترا سوات كبير جيس كبير ما أملا سمعني ناي تحقق في الحقيقة راك سمعني أنا مش بوليتيكا عامية بلين أنا زخر تركو سدي بقى أنا بقى زخر تركو سدي ከምቲ ዝተኸታተልኩሞ እዩ ዘሎ ኩነታት ማለት እዩ ሚሊ ሃውና ብጣዕሚ ስትረስውን ዝገብር ዘሎ ብዝኾነ ዘለኩም ሬቶ ሓሳብኩም ኣቦታኩም እንጻፉና ንሃውና እውን ታይሞ ኣጆኻ እንዳበልና ብትዘለኩም ሬቶ ሓሳብኩም ጻፉና ብኻልኦት መደባት ክሳብ ንራኸብ ዘለኩም ሬቶኩም ሓሳብኩም ኣፍቲ መደብ እውን ጻፉና ብኻልኦት መደባት ክሳብ ንራኸብ ሰላም ይራኸበና ህዋተይ ቻው